السلام عليڪم پنهنجي وري جي نئين اپڊيٽ پنهنجي وري ڊرامي ۾ هاڻي الاهي مزو ٿيڻ وارو آهي ڇا جي ڪري توهان ڏٺو هوندو هاڻي رئيس چاڪر خان تان نڪري ايندو رئيس اڪبر خان تان ۽ پوء ڪومل کي به ڀڄائي ويندو ۽ ڇا جي ڪري جو ان سان هو شادي ڪندو تمام جلد هاڻي اهي توهان کي مزا ڏسڻ وٽان ملندا ۽ هاڻي اهو تمام جلد رئيس چاڪر خان ان جي ڌيء کي ڀڄائي ويندو ۽ جيڪو آهي سو دلشير ۽ مراد اهي ٻئي پاڻ ۾ گڏجي ويا ان ڏي رئيس اڪبر خان جي ان جي ٻه ٽن ماڻهن کي ماري آيا هاڻي سانول ڏي ايندو رئيس اڪبر خان ۽ ان کي چوندو ته توهان منهنجي ماڻهو ماريا آهن ۽ منهنجي فيصلي جي ڀڃڪڙي ڪئي آهي ۽ هاڻي تمام وڏو مزو ٿيڻ وارو آهي ڊرامي ۾ جيڪڏهن توهان چينل منهنجي تي نوان آهيو ته مهرباني ڪري گهنٽي جي بٽڻ کي آل ڪري ڇڏيندا ۽ هاڻي توهان ڏسندو هڪ نئين ويڊيو الله حافظ.